انہاں دے حصے دے، کسے دا پتر ہاں، کسے دا ویر ہاں، تہاݙے حصے دے ہیں۔ کائنات دیاں کل بھیݨاں تے میں بھرم سلامت رکھݨے ہن، جیڑھے بازو بخت ہن بھیݨاں دے، او بازو چا کٹویساں میں۔ تیری بیعت ہے نامنظور میکوں، مرحبا۔ جیڑھے بازو بخت ہن بھیݨاں دے، او بازو چا کٹویساں میں۔ لو بھائی، جیڑھی سطر اڄ تائیں جناب نے تیاری اچ اس رنگ نال نہیں سݨی، میں جناب نوں ہدیہ کرداں۔ حسین دربار اچ رکھیاں دوویں ٻاہیں ایتھے، اچے سر کرو تاں میں پڑھداں۔ ایتھے ہتھ رکھ کے حسین پیا آہدے، عباس دے باجھوں عالیہ دا ہک قدم وی چاوݨ مشکل ہے۔ عباس کہا کے دین کیتے، اوکوں 9، 9 میل ٹریساں میں۔ تیری بیعت ہے نا۔